Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مون کي ڪوٽن ۾ قيد ڪرائي اوهين مون کي ائين وساري ڇڏيندؤ، آئون ته ڪڏهن به نه سوچيو هيو. آئون ته هن اولاديني جي ڪم پوري ڪرڻ جي چڪر ۾ آهيان. تنهنجو پيء لالو مري ويو. حاجي صاحب چيو آهي ته هي بنگلو خالي ڪري هتان هلي وڃ. اها مون کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته الانو مون کي. جيڪڏهن تون هيڏانهن آيو آهين ته مان توکي ماري ڇڏيندس. مانجهي او مانجهي او. هاڻي ڊراما سيريل پاڻي ۽ پريت جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو Sindh T V H D drama.